سلام ቤተሰብ ሰላም ቤተሰብ ኣብዘለኹም ሰላምኩም ብዙሕ ትርፍ ይልናልኩ ሎማዓንቲ ኣነጋጋሪ ዝኾነ ጉዳይ ሒዘልኩም መፅእ ዘለኹ ኣነጋጋሪ ዝኾነ ጉዳይ እንታይ መሲልኩም ክቡራተይ ኣነጋጋሪ ዝገብሮ ነገር ኣዶናይ ኣብዚ ሰሙን ዝሰርሖም ስራሕትታት ወይ ከዓ ኣገረምቲ the best ወይ ከዓ amazing ዝኾኑ ነገራት ናባኹም ሒዘልኩም መፅእ ማለት እዩ ደጊመ ሰላም ናልኩያ ናይዚ ሰሙን እዚ ብሉፃትን ኣነጋገርትን እንብሎም ነገራት ድማ ብኣዶናይ ደረጃ ከመይ እናኾኑ እዮም ዝመፁ ዘለዉ ብዝብል ሓደ ብሓደ ከሪአኩም እየ መጀመርያ ካብ ዲቻ ቦይስ ክንጅምር ዘለና ካብ ዲቻ ቦይስ ክሳዕ እዛ ነፂ ካብ ነፂ ክሳዕ ሰይፊ ሾው ካብ ሰብ ሾው ድማ ኣምለሰት ካብ ኣምለሰት ራምዚ ስለዚ እዚ ጉዳይ እዚ ሓቢርና ክንርኢና ምሳይ ሓቢርኩም ፅንሑ መጀመርያ ግን እዚ ቪድዮ እዚ ክሰርሕ ዘገደደኒ መቸም ኣዶናይ ብዙሕ ነገር ከርእየና እዩ እዚ ቪድዮ እዚ ክሰርሕ ዘገደደኒ ጉዳይ ታሊ ግን ዋው እዩ ሓንቲ ፈረንጂ ለበረከት የስግጥ ኢላና ጨፈረ ዘርኢ ቪድዮ ለቂቁ ሎማዓንቲ ማለት ሎማዓንቲ ሲሪየስ ኣብዛ ቪድዮ ህንሳዕ ዝሰርሓ ዘለኹ ንዓዓ ምክንያት ብምግባር እያ መፅአ ማለት እዩ ሕዝታይ ኣዶናይ ዘ ቤስት በቃ ብሉፅ እዩ ኢላ ወይ ከዓ ኣዶናይ ፉል ኮንፊደንስ ኢላ እያ ትበኪ እያ በቃስ ትበኪ እያ እና ዋይ ሰርኳ ዝበኸስ ኣነ ቪድዮ ምስራሕ እስከበን ገና ፅግበኒ ኢለ ቪድዮ كسرحنا وهم ملتيا مالتي كبراتي ساعتكم كعبة لايك مقبار ساكو على رخيتس لايك مقبار لا سبسكرايب مقبار يو نعهم قرفو مالتي سلازي أدوناي نزاق العا زبكيا مخنياتا ونقر أدوناي تسعنو كم منتاي كسع منتاي مغاني فول كونفيدنس إلى تشوش إلى بخيا مالتي سلازي أدوناي فول كونفيدنس أدوناي تسعنو فترناتو كابانا كاب إثيوبيا كاب أفريقيا حليفو لا أوروبا شجيرو له مالتي سلزي بقرب أجيزون بزح نجارات كسرح كم زخل أم شور مالتي شوري رجل صنعي دبي كيدو بزح تاريخات كسرح كم زخلي أنا زعمن هذي أبز قرب أجيزي مالتيو مسؤول مسرام زلت تحاسب قدامون سلزلا حبينا هالرئيلة بزخنا إذا فرنجي بخيا فيديو زسترحتني مخنيات تعيو نواهم كبلو حبينا نسرح حبينا نرأيه Die. I love you, Adonai, and your confidence. You always know how to make me smile. I think I'm falling for you, Adonai. Guys كم زل سمعكم وين بقر لبركة سجت نقولت يا I love you إلى موتوت يعني أنا بايزوي عايزوهي بزجات أمزي عايزوهي أدوناي ون ياوز فيديو زي كدي سابورت قبل كي تسفان قبر أدوناي زجرمي بزوجنا بموصل لما تيجي نحن أتمسلهم كبراتي ناب ديتشا بويس ولا سنا نسي ديتشا بويس تايم جيروم ديتشا بويس أب السو أبزنو بروي كع ديتشا بويس أما تأصعهم من الوقت فلت تخونيهم بحيث لا يتفلت تخونيهم كعمة خلنا نقرأكم مالتيو ديتشا بويس مالت مجمريا تأي غيرو ديتشا بويس أديس أبابا ما يوقعوا مالتيو أديس أبابا ما يسوقعها مالت سب توحج سلاز ما سلاز فاسس سلا مشيغار سلت سقوما مالتيو سلت سقوما تاعين غيرو يشاغرو نيرو مالتيو سب إمنينا غورو يشاغرو ونيرو أدوناي كعبسيو عدل غيرهم نقول مالتي أدوناي مسيو كاو تناتهم صراحة فترة ويكعتو مالت هيوت كم مخالصي اسون أكسبت غير لهم تقبل اللون مالتي هذه لو قام هاجرو كشاجر دلي أو جامعون كي عيان سجدانون كي عيانيو جنزو خافي تشاجرو مالتي كاو تسرحهم بتعم مسفتيو تسرحهم بقى نعاهم تيك توك خفتلكم إياه سبورت جبروكم إياه بعض ميلو مالتي تمسرت مس أدوناي مس سيفو زي صحابتهم قلنا مسرت زي عيال زوي مالتي كاو
أدوناي تأجيرو زنقول عزيهم قابزن تأمتيو مالتيو سابورت كورو مكيرو مالتيو بايزوي كان عندنا بتعمي مليوي أدوناي ملو يورو مالتي ملو يورو أدوناي كان عندنا مليوي بايزوي بزقات عمزي نقول لي the best أدوناي لا لفتا أنا ديشا بويس كل أخذ صحكم ديشا بويس لا أحب لكم سي مرة سمعهم أدوناي مالت ديشا بويس زبرة جاي بزي مسي ديشا بويس أمتى توقف تنزلو أبغى زيجون جديد أدوناي أبغى زيجون جبرة منه أبغى زيجون خم عارف أنا خم دلهم زي مثل أدوناي أبغزو خمسيتات كلها تسلم عليتو بموصل الله بينا أتو كبرات شيء لام ناي نتسي قداي نتسي أبزواي يا قالوا شيء نيرا مالتي أبزواي صبوا مالت قد ميدون زخون فيديو وسيلة نيرينا صبوا دمسي كم زلوا بزح سواتنا نجاجرت نيرا بزح سواتسي استفلي دمسي زلكي قتلوا اللوزيل مرالاوي حاجزاتون أو كومنت نروح نيرا مالتيو كبراتي أنا ناي نتسي أدوناي نأوسا كدسابان أوسا بزخدلو ساعات زواي تراخيو مالتيو سلازي أو مسرخبا سبورت جبركية اسخها عبيت سبات كرخبكية عبيت سبات كرخبكية اسخون بتاعهم غيتا زلات كموزيكا نهزو تبصحي خيل ونا سبورت جبركية نعاون ياو أبصحوا مالتيو عبد سوا كم يكون تاتكم زلها نوهم استحبير الرأي She's Adonai. Hi, how you doing? Nice to meet you. Nice to meet you as well. Nice to meet you. I love her performance. Really beautiful. Really? Really nice. She's a very good singer. Oh, wow. I brought her from Zuwai. And yeah, I promised her. Okay, she came to Addis Ababa, I think 7 months By ago. the way, She went extremely viral. the best. And a lot of people The helped best. her to Adonai sing Malik in is the the best studio, singer. but they didn't help her long enough. So she went back to where she came from, and she was selling. I think what was it? Kolo. We call it kolo. I forgot the name. You know kolo, yeah. So she started. Nice, I like it. Yeah, and then I found her there, and I heard her singing, and then I brought her to Addis. What I promised her is I'm going to make her the top one artist in Ethiopia. Yeah, now That's she my have promise. a big composer. Yeah, Kamuzu, and then Yes. we're opening ways. تمام زباي زلو عم زباي زلو أنا تتكلم تسي ناورة عمام تزخون ستايم ولو بزخون بزقات عمزي لا يقرأ أنا زبيستيو Yes, my brother. Thank you so much. She. بقية Shina እሱ የነጻነት ነው ባይዘው ካንት ከሷ ተቀብዬ ሴቭ አድርጌ أدوناي بينا سيف عليكم ነጻነት ነው እሱ የነጻነት ነው أزي مثل تزلو خونتات ناي نتسي مالتي كبراتي نساء كابيم سوا نامس من عبيت سبات ون الرخاوي يزركب تساون بتو تعوم دمصا نقصل تياتركب از غدا يجي بدنبي نسرحت له خمس لا يزردكا اسي نقصل استي ناي نتسي دمص فاتኛው ገላ ተቀጣተ ማረ ዛሬም ጾመኛ ነው ሲያስብህ አደረ አንተን ማለት ከቀረ ህይወት ምኑን ሰመረ የኔዎት ያላንተን አይደምቅም ባዶ ነው ስም የለኝም እኔ ከጠሩኝ ባንተው ነው አብሬ ያለው ለበደልኩ كم تسمعون جايز كم تسمعون زقرم دمسي طعم دمسي زلوا صحفتنا عبي درجة كم تنصح
ርግፀኛ እየ ማለት እዩ ነፂ ማለት ዝገርም ዓቕሚ እዩ ዘለዋ ማለት እዩ ብምቕፃል ኣዶናይ ናብ ራምዚ ወይ ከዓ ምስ ራምዚ ቃል ዝኣተውዎ ነይሩ ባይዘወይ ራምዚ እዚ ቃል እዚ ካብ ዘእትዩ ብዙሕ ስራሕትታት ተሰሪሑ ንዕኦም 1 ሚልዮን ንኽኣቱ ብዙሕ ቪድዮታት ተሰሪሖም እዮም ኮይኑ ደኣሲ ፈቃውና ማለት ኣይተንቀሳቐሰን ማለት እዩ ላፍቱ ዝድለ ደረጃ ኣይበፅሐይ 1 ሚልዮን ብ8 ሚልዮን ያና ነራ ታብ ጉዳይ ማለት እዩ 1 ሚልዮን ፎሎወር እንድሕር ኣቲና 8 ሚልዮን ንባቡሻ ናይ ምሕብሓብ ማእኸል ንዕኦም ኣታው ገብር እዩ ትስምምዕነት ማለት እዩ ስለዚ ስምምዕነት እዚ ከዓ ብዙሕ ሰብ ፅይሩ ኣይተሳኻልኝ ካብኡ ኣንበሳው መጣ ኢላል ኣባቲ ኣዶናይ መፅኡ 1 ሚልዮን ማለት ተስማዕምዖም እዮም ናፍቲ ናዩ ቪድዮ ከብለኩም ማለት እዩ ረምዚ ሪል ስቴት የሰጠን አንድ ቻሌንጅ አለ የረምዚ ሪል ስቴትን የቲክቶክ አካውንት 1 ሚሊዮን ካስገባችሁ 8 ሚሊዮን ብር ሰጣለሁ ብሏል ኦፍ ኮርስ በ5 አመት ነው ያለው ግን ምናልባት 3 ቀን ይቀራል ይሄ 1 ሚሊዮን ከሞላ ልናስቀይረው ማለት በ5 አመት ሳይሆን በዚህ አመት እንዲሰጠን የማስቀየር ቻንሱም ይኖረናልና እዚህ ላይ በተተባበረን ምናልባት ነገ አዶናይ አንድ ፋውንዴሽን እንደከፈተ ያው ስለነገርከኝ እኛም ደግሞ ኢንሻአላህ ያቀማችንን ከጎነን ቆማለን ባይዘው አዶናይ በዘጋጣም እዚ ስለ በጎ ስራሕ ናይ ባዕሉ ቅድም ኢሉ ዝተዛረበው ዘነሩ ኣና ዓቢ ፋውንዴሽን ናይ ምሕብሓብ ማእኸል ዲዩ ናይ ርዳእሳ ማእኸል ባይዘው ማለት እዩ ፋውንዴሽን ክልወንስ ይደልየ ባህገዩ ውሽጠዩ ኢልዩ ዝዛረብ ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ ጋጣም እዚ ቀጸላይሲ ንሕና ሳፖርት ዝገበረና ንሕና ከዓ ብዝኻነ ዮም ሰሃቡ ሳፖርት እንገብርና ሓይና ሰርሒና እያ ትብሎ ዘላ ማለት እዩ ክብራተይ ያ የራምዚን ሪል ስቴት ሰምቻለሁ የ8 ሚሊዮን የሚለው አሁን 400,000 ፎሎወር ነው የሚቀራችሁ አሁን እኔ በራሴም በየሁለት ቀኑ 100,000 ፎሎወር ነው ማድረው ኮንሲስተንትሊ ላለፉት አንድ ወር ከምናምን ማለት ነው ስለዚህ አሁን ባለኝ በየሄድኩበት ባለው ደረጃ አይ ቲንክ ራምዚን ሪል ስቴትን 1 ሚሊዮን በአንድ ምሽት ማስገባት እንችላለን ብዬ አስባለሁ ሜቢ በ6-7 ሰዓት ውስጥ ማለት ነው ኢንሻአላህ ችግር የለው አዎ እሱ በስነ ስርዓት አድርጌ አሁን ከዚህ ከወጣን በኋላ ቪዲዮዎች በስነ ስርዓት አዘጋጅና ከዛ በኋላ ያው እንደሚገቡ እርግጠኛ ነኝ 100% ከዛም አልፎም እናንተም ትልቅ ፎሎዊንግ እንደሚኖራችሁ 100% እርግጠኛ ነኝ በዚህ ደረጃ ቀን መሆንህን አላውቅም ነበር ግን ቴንክ ዩ ሰዎችን ስታቃቸው ነው እንትናቸውን ስታይ ነው እና እኔ ብዙ የማህበራዊ ሚዲያ ተከታይ አይደለሁም ግን ይሄንን ቻሌንጅ ከ3 ቀን በፊት ስንጀምር አዶናይ ብለው ነበርና ላኩልኝ ብያቸው በዋትስአፕ ነው እንትነን ላኩልኝ ቲክቶክ ላይ ስትታይ እንደዚህ አይነት ሰው አትመስልም አሁን ደግሞ በሪል ሳይክ እኔ እንትን ብቻለሁ እብድ ያደርገኛል አንዳንዴ መድነስ ምናምን ወዳለው አሪፍ ነው anyway አመሰግናለሁ በድጋሚ በጣም ደስ ይላል አሪፍ ነው እና ቤተሰቦቼ እንግዲህ ከምት ዝረኹም በጣም ደስ ልብል በጣም ጽቡቅ ስራሕ እዩ ቀጻላይ ድማ ናይ ሰይፉ ሾው ሰይፉ እንዳይም ተዋሂሎም ንምንታይ እዩ ታየ መብሪዮም ሰይፉ ማለት እዩ ሰይፉ ሲን ኣብዚ ጉዳይ እዚ ከመይ ከኣት ኽኢሉ ንምንታይ